जिसके लिए महफिल कौन सजी है, दोस्त बने जिसके वसीले से बने, वो जिसके लिए महफिल कौन सजी है, दोस्त बने जिसके वसीले से बने, अल्लाह का फरमान अशरक सदर मंसूब जिसे वरफाना अलग से हुआ साथ के कुरान जिसका जिक्र चले احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے وہی ختم رسول ہے وہی ختم رسول ہے وہی ختم رسول تاجدار ختم نبوۃ زندہ باد تاجدار ختم نبوۃ زندہ باد تاجدار ختم نبوۃ زندہ باد زندہ باد تاج و تخت ختم نبوۃ احمد ہے محمد ہے وہی ختم رسول ہے مختوم مربی ہے وہی والی کل ہے وہ جس پہ رضا ہے سارے زمانے کی لگی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے سچا نبی سچا نبی سچا نبی ہے جو رب کا نبی سب کا نبی جگ کا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے جو صاحب رب رب شب معراج ہوا ہے جو صاحب رب رب شب معراج ہوا ہے اقصاب عبادت جس نبی کی ملی ہے جس پہ